جی وجہ وہ کسے کاری بروچی گوشما ناکو دہاگ او شریا گوش بدار تیر ورنا و زہب جی ہستت یک مردی غریبیں ہستتی بندی رمگ جی شہر و آبندی وطیگا کاچر و زید و دمگ جی دریں ملکی بیت کے مردی پا ہمساہیگی او نیست آ مردہ چی ملکا یک چگر دیسا آئیگی مدتی درازی نگوت آ بی زمیرہ کل ہنر او بوردن توی درد کدار و مرد وشتان میں کنر جی مچی پجگر نئے پا مردہ نئے کے سبزی و کشار جی پاکی بورتان آ غریبے دست کشیں گنگ و انار او ہمار غریب پر یاد کن ظالم ہوتی ربا بچار او ملک و میراسوں ہوتی گن یک کپاتی ناشہار او چست بھی ظالم پر جنگا شمار ترا دیما گشم او بس کنو ہچا مگو سگرم تی جیندہ کشم بلے بعد کے ظالم چو وابا وڑوڑی نیمون کم او جانت پوشی مرد چوکان سرانی ہون کم او نیمان چشما جوست گرا یہ مرد غریبیں چون بکم او ویر بکم ملک و دیارنگ مرگا مڑائی گون بکم جی سلامت بات ہے واحد کہ مرگا مڑائی گون بکا جی وجہ صحیح وشے وجہ ہنوگیں دہر ہمیں پیمیں ہنوگیں دہر سرا یعنی یہ کہے تو رسی بالکل ہمیں پیمیں وجہ